إثيوبيا كيتفرس إثيوبياويان حلم قيح بحري كرسعوا اللوام لالي لالو لالي لالو ودبات عدي الرعاية اللو نبار إثيوبياوي بوليتيكينيا لدتو أياليو تمالي داغماي أوروماي كويناتي أكل سلام يمتع بزبلار استياب زرقو صحوف بلصقنا بسلطان كاب زمص ندحار بتدغاغامي ابزقربوم صحفاتن زغبروم قال محتتاتن امعصو ملختو بزمنجد زن تقصيلنا እናታ ሐላልቅና خنباتاتنينا ኢትዮጵያ ክትፈርስያ ዝብል ምዃኑ ይገልጽ ይኹንምበር በአንጻር ገምጋመይ ግድ የብልካን ኢትዮጵያናይ ክትፈርስን ያዝብሉን ሐሰብ ትጽቡቅ ብዙሓት እዮም ስጋአተይ ጌጋ ኮይኑ تمنيتهم كسمر دماناي وترو تمنيتيو بمبال نزخفتو صحوف نمنغستي إثيوبيا نتقاومتي إثيوبيا نهزبي إثيوبيا ندياسبورا إثيوبيا نإرترا نتقراي ببحدن دال علي نوي حتتا يقبر ولا كواناي سلام بحقو زي ما تنتخوني تصمق عبيل كاخر أخلو كم تبعلو وابتمأتو ونز تأمنلو مسرتاو تحستو صحفو سقات مبتتان إثيوبيا إيو بتكبار كرخلو كابتم قد يبلكان إثيوبياناي كتفرسن يازبلو زلو نسونا بحق يقرب مقنياتو نقعات إثيوبيا بقهدي يرأيو سلزلو أبكم زخونتات كل عال زلو مسرتاو حطم بقار كاندت انك سقات مبتتانن مفراسن إثيوبيان تايو منك إذا فرسا زلو زبليو مسرتاو تنقسقات مفراس إثيوبيا اتمقبات سانتو حلم وانت قيح بحري كخون كلو افرستا دما إثيوبياويان بعلاتهم يوم نهز حق زقن اي امانولون يوم كغوسيو ويم زرأيو اتزدنصو إثيوبيا كان مفراسن مبتتانن تدغاغام واناي مملات عدل كوان تغاطما نتي مبتانا زعدم كونتات بعلاك تملسو مرأيو كم زحجي اندغنا اوروماي زبلو زلو نعدل كاب كندم مراق بعدل مصوات حدغا كم زلو وغن مغنزاب يدلي حزبي إثيوبيا بوليتيكا وسانيتات هاغرو دمص سلازيبلو ولا تدمصو تسمعنت زيبلو مخانون بعلو حصرت انتخونه موقاسو واصغامي ايو اتوم من إثيوبيا نتدغاغام غزي حدغا مفرراس عدم لازلو مرحتن لهيقانن إثيوبيا كاب جيغاتاتهم كمهارو كساب زي كالو گن مفراسن مبتتانن إثيوبيا زي ترف كخونيو زحالفو مرحتي إثيوبيا اب قداي قيح بحري زفصموم عبيت جيغاتات اب زبناو تاريخ طراي كوان تتكورنا مرحتي إثيوبيا نقيح بحري كتوننو ويدما تخفالي تخدكون زنبروا تخقلوتات بعلاتهم حشيشهم موكنسوم يوم تمليسهم بحلم قيح بحر دقاس إنهم نقربابتهم دقاس زخلقون تنك مفراس إثيوبيا زخونون زلو من اللي كالا أينا إثيوبيا مجزأت تليان ببدرجون إرترام استقواطات أرا عبشحن شمون تميتن 89 بوع الوج على مجزأت واصل يقولو عبشحن 996 حيلتات إثيوبيا نتليانا بعدوا مسعروون مرب سجيرو نتليان فتصم بمدمساس نإرتراك حزاي حقنن عبز قدامي عدلات في أمالتيو كم سعبين نايت تليانا بعدوا زقات أمو سعره تابشحن شمون 996 أمنغو تليانن إثيوبيان أب أديسا باب استفر موعلون مجزأت تليانا إرتران بحران تحزو خصد كلو خلو لولاونتن ناصنتن إثيوبيا فلطو تواهبو ابزون كلا عدلات فيو مخنياتو منليك اتا طليان حيزوا زلو إرتران بحران نا إثيوبيا يزبل امنت تزنبرو كينونا شوان نقسنتو نحوارو إثيوبيا افدق بحر كهلوالو يلون ارحيقون تزحسب نيرو نمجزأت طليان اب إرترا طراب كند زقبل إثيوبيا جزء طليان كتكون بمسمماع عمصاي كاب افدق قيح بحر زي ترحقلو كونتات كطعم نيرو انت غنه منليك اشمبايدو كم اخغبر بانصارو نتطليانا بإثيوبيا زتوسنه قصصر كهلوا بعلو زغبرو سممع ناي ترغم جيغا نيرو بزبل مخنيات نصيغيو نتنا اديس ابا وعل فريمو ازوم كلته منليك زطفوم عدلات دما تخرتو ناي شوانك سنتو مدلدال دا امبر أقداسنت أفدق بحر فليتو نقيح بحري كونن يخون
ንኤርትራውያን ካብ መግዛእቲ ከገላግል ሓሳብ ከም ዘይነበሮ ዘርእዮም ኣብዚ ክዝከር ዘለዎ ነታ ኢትዮጵያውያን ዝሓልምዋ ቀይሕ ባሕሪ ዘለዎ ዓባይ ኢትዮጵያ መራሕቶም ባዕሎም ከፍርስዋ ከም ዝጀመሩ ንምርኣይ ደኣምበር ኤርትራውያን ናይ ምንጻል ወይ ናጽነት ሕቶ ኣይመሃለውና ናይኮናን ንብል ዘለና ይትረፍዶ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ኮይና ጽንሐት ትግራይ ንባዕላ እኳ ናይ ምንጻል ስምዒት ሓዲርዋ ከም ዘሎ ፍሉጥ እዩ ጠንቂ ናይዚ ስምዒት እዚ ንባዕሎም መራሕትን ልሂቃንን ኢትዮጵያ ምዃኖም ጸኒሕና ክንምለሶ ኢና ምንሊክ ናይ ሸዋ ስልጣኑ ንምድልዳል ክብል ተዛረብቲ ትግርኛ ሓቢሮም ከይጻረርዎም እንቲ ገለን ኤርትራ ገለን ኢትዮጵያ ብክልተ ክከፋፈሉ ምስጥልያን ከም ዝተሰማምዑ ዝገልጹ ኣለዉ እዚ ነጥብ እዚ ብኸፊል ሓቅነት ክህልዎ ዝኽእል እኳ እንተኾነ ውዕላት ጥልያንን ኢትዮጵያን ንተዛረብቲ ዓፋር እውን ብተመሳሳሊ ኣብ ክልቲኡ ሸነኻት ከም ዝከፋፈሉ ስለ ዝገበርዎም ብዝያዳ ምንሊክ ኣገዳስነት ኣፍ ደገ ባሕሪ ይረኣዮ ከም ዘይነበረ ጽንጽንታ እንተነይርዎ እውን ምስቲ ኣብ ሸዋ ዝነበሮ ስልጣን ናይ ምድልዳል ጥምሑ ፈጺሙ ዝወዳደር ከም ዘይነበረ ዝእምት እዩ ብሓጺሩ ጠመቱን ስሕበት ስልጣኑን ናብ ማእከል ኢትዮጵያ ደኣምበር ናብ ወሰን ቀይሕ ባሕሪ ኣይነበረን በዚ ምኽንያት እቶም ዝሰዓቡ መራሕቲ ኢትዮጵያ ኮነ ልሂቃን ናይታ ሃገር ንኤርትራ ኣካል ናይ ኢሎም ቀይሕ ባሕሪ ንምውናን ዝነበሮምን ዘለዎምን ዕድል ኣብቲ እዋንቲ መኺኑ እዩ እቲ ካልእ ብመራሕቲ ኢትዮጵያ ዝተገብረ ዓቢ ጌጋ ንጉስ ሃይለ ስላሴ ዝፈጸሞ ገበን እዩ ዋላ እኳ ካብቲ ምንሊክ ዝነበሮ ዕድል ዝጎደለ ተኽእሎ እንተለዎ ልክዕ ከምቲ ኣድማሳዊ መፍትሒ ሕቶ ናይተን ኣብ መግዛእቲ ኤውሮጳ ዝነበራ ግዝኣታት ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ኤርትራ እውን ከም ሃገር ናጽነታ ክትጓናጸፍ እንተነበራ ብሰንኪ ምስ ኣሜሪካን ዓባይ ብሪጣንያን ዝነበሮ ርክብን ንሳተን ብመንገዱ ካብ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ኤርትራ ጽበይኦ ዝነበራ ረብሓን ኤርትራ ብትሕቲ ዘውዲ ንጉስ ሃይለ ስላሴ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ከም እትቁረን ምግባራ ዘይፍትሓዊ ክንሱ ነቲ ፌደሬሽን እውን ከኽብሮ ይከኣለን ንኤርትራን ቀይሕ ባሕርን ሙሉእ ብምሉእ ክውንኖ ብዝነበሮ ስስዕቲ ነቲ ፌደሬሽን ብሓይሊ ኣፍሪሱ ንኤርትራን ባሕራን ብዓመፅ ገቢትዎ ብቐደሙ ብንጹህ ልቢ ስለ ዘይተገብረ ካብቲ ሃይለ ስላሴ ዝፈጸሞ ጎበጣ ወጻኢ መጻኢ ዕድል ፌደሬሽን ኤርትራን ኢትዮጵያን እንታይ ክኸውን ይኽእል ከም ዝነበረ መደምደምታ ክትህበሉ ከጸግም ይኽእል እዩ ዓመፅን ጎበጣን ኢትዮጵያ ብረታዊ ቃልሲ ኣስዒቡ ናጽነት ኤርትራ ኣብ 1991 ሓንሳብን ሓዋሩን ከም ዝተረጋገጸ ግን ኣብ ባይታ ዘሎ ጭቡጥ ሓቂ እዩ ስለዚ ንጉስ ሃይለ ስላሴ በቲ ዝፈጸሞ ገበን ነቲ ዝርካቡ ምትእሳር ኤርትራን ኢትዮጵያን ፍጹም ከም ዝብተኽ ስለ ዝገበሮ ነቲ ሕጂ ኣብዪ ኣሕመድ ዘዘውትሮ ዘሎ ኢትዮጵያ ናይ ጂኦግራፍ እስርቲ ኮይና ዝብል ጥቕሲ ብተደጋጋሚ ንሰምዖ ኣለና እንግዲህ ሓቂ ምስቲ ዝጠቐስናዮ ናይ ምንሊክ ስጉምታት ኢትዮጵያ ካብ ፈለማ ኣብ ቤት ማእሰርቲ ተወሊዳ ኣብ እዋን ሃይለ ስላሴ ብዓሎቕ ዝተኸፍተላ ፍኒስትራ ድማ ባዕላ ዓጽያቶ ብመሰረቱ ኢትዮጵያውያን ክቕበልዎ ዘለዎም ሓቂ ድማ መስተንፈሲ ዝኸልኦም ከም ዘየልቦ እንተመሳፍሒ ግን ክረኽቡ ከም ዘይክእሉ እዩ ብሓጺሩ ተጠቃምነት ወደባት ምሕታቶም ቅቡል ኮይኑ ዋንነት ቀይሕ ባሕሪ ምሕታቶም ግን ቀይሕ መስመር እዩ መቸም እቲ ኢትዮጵያውያን ዘዛርቦም ዘሎ ስግኣት ምፍራስን ምብትታንን ኢትዮጵያ እንዲዩ ንዓናን ኤርትራውያን ዘለና ስግኣት ድማ ንተደጋጋሚ እዋን ዘድመየና ጎበጣ ኤርትራን ባሕራን ብኢትዮጵያ እዩ እዞም ክልተ ተጻረርቲ ስግኣታት ክሳብ ዘይተወገዱ ኸኣ ኢትዮጵያ ካብ ቀጻሊ ምፍራስ ኣይክድሕንን እያ እዚ ዞባ እውን ምርግጋእ እንቅሳነትን ክረክብ ኣይክእልን እዩ ናብቲ ሕጂ ተኸሲቱ ዘሎ እዋናዊ ሓደጋ ኩናት ከነተኩር ተቃዋሚ ብልጽግና ዝኾነ ኣቶ ልደቱ ፋኖ ህወሓት ሻዕብያ ሰራዊት ሓርነት ኦሮሞ ተሓባቢሮም አንጻር መንግስቲ ኢትዮጵያ ኩናት ክውልዑ ተዳልዮም ኣለዉ ስለዚ እቶም ናይ ኢትዮጵያ ዕጡቃት ሓይልታት ምስ ታሪኻውያን ጸላእቲ ኢትዮጵያ ተሰሊፎም ካብ ምብትታና ክቁጠቡ ኣለዎም ዝብል መልእኽቲ ዘለዎ ኤርትራውያን ድማ ተቃወምቲ ስርዓት ህግደፍውን ጎበጣ ኤርትራን ባሕራን ብኢትዮጵያ ከም ዓቢ ሓደጋ ኢና ንቃወሞ ኣብዚ ሓደ ክስመረሉ ዘሎ ጉዳይ ብልጽግና ማስተንፈሻ እንዳበለ ንቀይሕ ባሕሪ ኣጀንዳ ክገብሮ ዝፍትን ዘሎ ናይ 4 ኪሎ ስልጣኑ ንምድልዳል ደኣምበር እቲ ኢትዮጵያ ብሰንኪ ኣፍ ደገ ባሕሪ ዘይምህላዋ ዝጎድላ ረብሓታት ካላ ኣማራፂ ስለ ዘይብሉ ይኮነን ህግደፍውን
مزوم كلهم تقاومت أكلات إثيوبيا أنت لا مستتمالي حصبو خكايدلو لوزبلو هو حازج أنو زلو ناصنتن لولاونتن إرتران مخبار زي كونه سلطانو محلاو مخانو كفلت ألو بزمن صر باستراتيجيكاويات أمام تاخر أخلو تقاومت إثيوبيا نسرعات بلصقنا ناصلو مبتتان إثيوبيا يسقو مهلاو إرتراويان ون هقدف ندا تقاومنا نقوبتا إرترا بإثيوبيا كم حدقا مرأينا مسنبارنت هاقراتن قزياونت منغستاتن تزاميدو مخنوي مرقز إتات مخانو ردو كخوني قبا انتخون لهيكان إثيوبيا أم بتتان إثيوبيا زلوم شاقلوت قبول كوينو أبتب قوبتا إرترا واننت كيح بحرين مرققات زقبر زي فتحاوي حقنتات نزخوني أبيت منغست أديسابا زقمت سرعات زسمامعو زدقفو ويزت صارو مخانوم قوي بوليتيكاو لمدي أبلع لمخانو نتيز فرحو زلو مفراس إثيوبيا زكالات فونيو نابنت كم بوليتيكنيان حدا كابلهيكان إثيوبيان أتولدتون توسيدنا أبزنايلو مصحفو كم قصلتانايتن إرتران إثيوبيانا ملكيتو ببخفالو زقرو بحساب نجر تግራይ أبزبل أسار استو أبوليتيكا إثيوبيا كاب سمعيت وصيكا بمخني عين مرأي زفتنو أزيوم حداتيوم اتو قداي مستግራይ ዝተተሓሓዘ ክኸውን ከሎ ድማ ናይዞም حدات ሚዛናውነቱን ብዙሕ ግዜ ኣፈተና ክወድቕ የዝዕዘብ እዚ ዝኾነሉ ምኽንያት ኣነ ዝርድኦ እኳ እንተኾንኩ أبز خزاربلو أي مرصني إلو نابت زمرص وشنخ نايت مقوت يقصل بناتي مردعتا ازي أتولدتو كزاربلو زي مرص قداي اتهزب تقراي كونه وحات هبناس النت إرتراز نبرو من زلو من متكلاوي مرقص إيو مبوليتيكاو عين خر أخلو سل إليه كان إثيوبيا بلعل تقارو إرترا بسنك تقرايا كاب إثيوبيا تنسئلا بسنك هو حات إثيوبيا أفدق قيح بحري كام مركاب تعاسيا زبل مسرت زي بلو مقوتيو زم عطوات تقاومت إثيوبيا مستاريخاويان صلات إثيوبيا كشارخو يبلو من كبل كلوون إرترا قمقم قيح بحر حيزانس أهاجر مخانا كم زي توحت اللوزن صبارخ إيو كم تيقدمنا زرزرنا يو إثيوبيا أفدق قيح بحري مسأنا لهيكان إثيوبيا قدمو خلو نمن اللي كان هيدا سلاسن درقن يمكن أقفون كتسأل أنزلوهم هو حات يخون حزب تግራይ نتا أبايتا زلو حق إن فتحاوي مدمدمتان يم تقبلهم بمنصر نايزي حجي زلوهم سقاات مبتتان إثيوبيا كرأ خلو عبشحن شعتميتن تسعان حدن إثيوبيا كام مبتتان زرحنا هو حاتيو إثيوبيا أب تاريخا كاب سقاات زبيتاوي مبتتان دحينا رأس حيال أفريقيا ناي مخان درجاز تماتات أرت اللؤوان اتي هو حات زحمرتو إهادا قاب سلطان زنبرلو 27 عمتاتيو إنه دما حجي تبقى أبي أحمد زمرح بالتسقنا كيح بحري كم أجندا داقم العلو ني إثيوبيا نابتناي مبتتان عنكل مليسو وروماين دقنا نابت بهاللو كنتا تأتي والو نمبربار حلم قيح بحري إثيوبيا ويان بزملكت والك ملاخي إساياس ون لعليو كحتت زلو إيو بأنصارو حزب تግራይ ንጉዳይ ኤርትራ بزملكت أو انتاو مرقصي بموسادو بإثيوبيا ويان كم صلائی أب زترائيلو موائل بسرعات هقدف أب كندي كم فتاوي زدقف كم صلائی موقعو اتن تግራይ بزملكت ها بوليتيكا إثيوبيا زيل ميزاناونت اب ኤርትራውን ምህላው ዘደንጽ እዩ همبار نابت فلما زلعلنا يا حطو تمليسنا نمدمدام مسرتاو تنك سقات مبتتانن مفراسن إثيوبيا زي كونتاو حلمي واننت قيح بحر إرترا بمنغستات إثيوبيان زدقفوهم لهيك آنتا هاقرن يوم مراحب السقنا أبي أحمد كاب سعرت نايتوم زحلوفو سرعاتات إثيوبيا بكندز مهار كابناتوم زبلس بالحات عوت هالنن دابلي أبقى مهزب إثيوبيا كابتوم زحلفو زبلت مراحي كوينو كرئ مفتانون كابناتوم زنوح عد مسلطان ممنايون مراحي إثيوبيا زي كونه شغم إثيوبيا مخاني زرئي بحلفي بشفان إثيوبيان أورمو مسرت مجزاتو غيرو مهلاو أبتقمقا من تأتيو دما كاب كلهم توم زحلفو جزاء تسرعتات إثيوبيا زخف أحدقا مبتتان نايتا هاقر يسعب مهلاو فلوتيو إثيوبيا كي تفرسن بقار إثيوبياويان حلم قيح بحري كرسعو ناس النت إرترا كقبلوون كخبروون علوهم
ህዝብ ትግራይ ኣብ ኢትዮጵያ ማዕርነቱ ክሕሎ እንተዘይ ኮይኑ ብመሰረት ሕገ መንግስቲ ኢትዮጵያ መሰረት ሰውሳኒኡ ክኽበር ኣለዎ ህዝቢ ኣምሓራ ይኹን ኦሮሞን ካልኦትን ዘለዎም ሕቶታት ፖለቲካዊ ተሳታፍነት ብግቡእ ክምለሱ ይግባእ ነዚኣቶም ዘካተተ መሰረት ሰላምን ምትሕግጋዝን ዝኸውን ቁኑዕ ስጉምታት ክሳብ ዘይተወስደ ኣብዚ ዞባ ዘሎ ኩሉ መዳያዊ ቅልውላው ክፍታሕ ሰላም ክረጋገጽ ኢትዮጵያ ድማ ካብ ምብትታን ክድሕናይ ትኽእልን እያ እቶም ብውዲትን ሽርሕን ዝተዋሕጡ ጓኖት ረብሓ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ኮይኖም ግበታ ስልጣን ዝቀደሙ ኣብ 4 ኪሎ ዘሎ አቢ ኣሕመድ ኮነ ኣብ ዓዳሃሎ ዘሎ ኢሳያስ ኣብ መንበር ክሳብ ዘለው ግን ተኽእሎ ሰላምን ምትሕግጋዝን ኤርትራን ኢትዮጵያን ክሰምር ኣይክእልን እዩ ስለዚ ክልቲኦም ህዝብታት ንዕንደራናይዞም ክልተ ውልቀ መልእኽቲ ዛዚሞም ጥራዮም ሓድሽ ናይ ሰላምን ምዕባለን ምዕራፍ ክጅምሩ ዝኽእሉ يرعى